السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں ہاں محمد عمران تے تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل سرائیکی بوائے۔ سنگت، فصل کوں ݙیکھسو ذرا، فصل بالکل ریڈی ہے۔ تے موسم دے وچ وی تھوڑا ہک چینج ہے، یعنی کہ بدل وغیرہ بݨے کھڑن۔ او نظام وی تساں ݙیکھو، اتے بدل شدل ݙکھیندے تہاکوں آئے ودن۔ رات تاں کافی زیادہ بدل ہن، ہݨ تقریباً گھٹ ہن ݙینہہ کوں، رات کوں زیادہ ہن۔ فصل بالکل ریڈی ہے۔ اساں ہیں ٹائم آندے پئے سے پٹھے وڈھݨ۔ اے ساݙی ݙاتری ہے، ایں نال پٹھے وڈھیسوں۔ ساݙے کول کپڑا وی ہے، اے کپڑا تے ݙاتری ہے۔ اے اساں پہنچ ڳئے اپݨے پٹھیاں دے وچ۔ اے تھوم ہے، او میتھری ہے، اے وصل وغیرہ ہن۔ اتھوں وصل ݙیکھ تے ہݨ اساں چلسوں اڳاں، کیونکہ ساݙا ٹک پئے تھیا او اوں سائیڈ تے۔ اتھوں ہی ونڄ تے ول اݙوں ہی آوݨا پوسے ٹک دو۔ اساں اڳاں چلدے ویندے، اڳاں ونڄ تے وڈھیندے گھاہ۔ تلے ݙیکھݨا پوندے کیونکہ تلے کھالا ہے نا، ول بندہ سلپنگ نہ تھی ونڄے۔ اے سنگت پاݨی لایا ہئی کل، پر اساں ہل تازہ فریش پئے تھئے کم۔ برسین بے شک ماشاءاللہ ٻہوں لاٹ خوبصورت ہے۔ اڳلا میرا پلو او سامݨے کھڑے ٹک ہے، پچھوں میرے دوبارہ کم تیار ہے۔ اڳوں بس تھوڑی بچی کھڑی ترے چار ݙینہاں دی، اوندے بعد ول کم شروع کریسوں پچھوں۔ ہل تھوڑی جئی چھوٹی ہے، دراصل آئے کہ میں کھاد وغیرہ پاواں، لیکن کھاد ہالی بندیاں آکھے بھئی نہ پا، کوئی فائدہ کائنی کھاد دا۔ ہݨ کیونکہ اتوں ناڑ آوسن کݨک دے، مال کݨک اچ ویسی پیا، بھئی کھاد پاوݨ دی کوئی ضرورت کائنی۔ چھوٹے موٹے ہوسن پئے وچ وچھے جیڑھے کھڑسن گھر، انہاں کوں پئی رکھیسوں۔ باقی سنگت سپورٹ کریسو۔ او ہک ڈھیری نکلدی پئی، اتھوں زومنگ نال کیا نظرسے۔ رائے کوں لوک تھریشر لائی کھڑن، رائے وغیرہ کوں۔ باقی سنگت سپورٹ کریسو۔ اتھوں پاݨی کھول تے ایں سائیڈ توں پورے گھن گھن۔ او پدھر ہک پیا ویلھا پاݨی لائے نے۔ سنگت باقی سپورٹ کریسو، ویڈیو کوں لائک کریسو، چینل کوں مت سبسکرائب۔ تے ملدے ہیں انشاءاللہ اڳلے ولاگ وچ۔ تب تک کے لیے اللہ نگہبان۔ سپورٹ لازمی کیتی کرو یار۔ ݙیکھو پھلی جیڑھی رائے دی نا، او بالکل بھوری ہو چکی ہے۔ رائے یعنی کہ تیار رائے دی فصل وی، اے کݨک دی فصل ہے۔ باقی سنگت سپورٹ کریسو، ملدے ہیں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔ ہݨ کم چلسے ایندا۔